عیسایا زانت پریسیاں اشکتگ کہ آییا چہ یحیایا گیشتریں مریدے ودی کرتگ و آیاں پاکشودیا دنت۔ گڑا چہ یہودیہا دیم پہ جلیلا پر ترت۔ چوناہا عیسایا وت مردم پاکشودیا نداتنت۔ اے کار مریدانا کرت۔ بلے زلورت ات کہ چہ سامرہئے دمگا بگوزیت۔ اودا یک شہریا رست کہ نامی سوہار ات و ہما ڈگارئے نزیکا ات کہ آکوبا وتی چک ایسپارا داتگ ات۔ آکوبئے چات ہمودا ات۔ عیسایا چہ سپرا دم برتگ ات و ہمے چاتئے کرا نشت۔ نیمروچئے وہد ات۔ سامری جنینے آپئے کشگا اتک۔ عیسایا گوں آییا گوشت، کمے آپ منا بدے۔ آییئے مرید پہ وراکئے گرگ و آرگا شہرا شتگ اتنت۔ سامری جنینا گوشت، تو کہ یک یہودیے ائے، چون چہ من آپ لوٹئے؟ جنینا پمیشکا چش گوشت کہ یہودی گوں سامریاں رئو آ نکننت۔ عیسایا آییئے پسئوا گوشت، اگن تو بزانتیں ہدائے بکشش چی انت و اے کئے انت کہ چہ تو آپ لوٹیت، گڑا الما تو گوں آییا دزبندی کرتگ ات کہ ترا زنداپ بدنت۔ جنینا گوشت، او واجہ، ترا پہ آپئے کشگا ڈول نیست و اے چات سک جہل انت۔ چہ کجا زنداپ کارئے؟ تو چہ مئے پیرک آکوبا مستر ائے کہ اے چاتی مارا داتگ؟ و آییئے جند، چک، رمگ و گورما چہ اے چاتا آپ وارتگ؟ عیسایا پسئو ترینت، ہرکس کہ اے آپا بوارت، پدا تنیگ بیت۔ بلہ ہرکس کہ منی بکشتگیں آپا بوارت، ہچبر تنیگ نبیت۔ چیا کہ ہما آپا کہ من دئیاں، اگن کسے بوارت، چہ آییئے درونا زنداپئے چمگے بجیت و جاہ جنت کہ ابدی انت۔ جنینا گوشت، او واجہ، ہما آپا منا بدے، تان دگہ برے تنیگ مباں و پہ آپئے کشگا ادا میایاں۔ عیسایا گوشت، برئو وتی لوگ واجہا تئوار کن و پدا ہمدا بیا۔ جنینا آییئے پسئوا گوشت، منا مرد نیست۔ عیسایا گوشت، راست گوشئے کہ ترا مرد نیست، چیا کہ ترا پنچ مرد بوتہ و اے مرد کہ انوں گوں تو زندگی کنت، تئی مرد نہ انت۔ تو راست گوشت۔ جنینا درائینت، او واجہ، منی زانگا تو یک نبیے ائے۔ مئے پت و پیرکاں ہمے کوہئے سرا پرستش کرتگ، بلہ شما یہودیا گوشێت، باید انت ہدا اورشلیما پرستش کنگ ببیت۔ عیسایا گوشت، او جنین، باور کن، یک وہدے کئیت کہ ہدائیں پتا نہ اے کوہئے سرا پرستش کننت و نہ ہم اورشلیما۔ شما سامری ہماییا پرستش کنێت کہ آییا نزانێت، بلہ ما ہماییا پرستش کنێن کہ آییا زانێن۔ چیا کہ نجات و رستگاری چہ یہودیانی نیمگا کئیت۔ یک وہدے کئیت و آ وہد انوں بنگیج بوتگ کہ راست و برحقیں پرستش کنوک پتا گوں روح و پہ راستی پرستش کننت، چیا کہ پت ہمے ڈولیں پرستش کنوکانی لوٹوک انت۔ ہدا روح انت و ہرکس کہ آییا پرستش کنت، گوں روح و پہ راستی پرستش بکنت۔ جنینا گوشت، من زاناں کہ مسیح کئیت و ہر وہدے کہ آ کئیت، سجہیں چیزاں مارا گوشیت۔ عیسایا گوشت، من کہ گوں تو ہبر کنگا آں، ہما آں۔ ہمے وہدا عیسائے مرید پدا آتکنت۔ وہدے دیستش کہ عیسا گوں جنینیا ہبر کنگا انت، ہئیران بوتنت۔ بلہ ہچ کسا جست نکرت کہ چیا گوں اشیا ہبر کنگا ائے؟ یا چہ اشیا چے لوٹئے؟ نون جنینا وتی کنزگ زمینا ایر کرت۔ شہرا شت و گوں مردمان گوشتی، بیایت مردیا بگندێت۔ من تاں اے وہدی ہرچی کرتگ، آییا منا گوشتنت۔ بارێن مسیح نہ انت؟ گڑا مردم چہ شہرا در کپت و عیسائے نیمگا راہ گپتنت۔ اے نیاما مریداں گوں عیسایا دزبندی کرت و گوشتش، او استاد، چیزے بور۔ بلہ آییا گوشت، منا وراکے ہست کہ شما آییئے بارئوا نزانێت۔ نون مرید وت مان وت ہبرا اتنت کہ بارێن کسیا پہ آییا وراکے آورتگ؟ عیسایا گوں آیان گوشت، منی وراک ہمێش انت کہ وتی رہ دیوکئے واہگا برجاہ بکنان و آییئے کاران سرجم بکنان۔ شما نگوشێت کہ پہ رون و موشئے موسما انگت 4 ماہ پش کپتگ؟ شر دلگۆش کنێت۔ شمارا گوشان، کشاران بچارێت و بگندێت کہ انون پہ رونا رستگ و تئیار انت۔ رنوک وتی مزا گیپت و بر و سمرا پہ نمیرانیں زندا مچ کنت، تان کشوک و رنوک ہور گل و شادان ببنت۔ ادا اے ہبر راست انت کہ یکے کشیت و دگرے رنیت۔ من شمارا روان دات تان ہما بر و سمرانی واہند ببیت کہ شما پہ آیان ہچ زہمتے ہم نکشتگ۔ دگران زہمت کشتگ و شما چہ آیانی کارا نپ و سوت گریت۔ آ شہرئے بازیں سامری مردمان پمیشکا ایسائے سرا ایمان آورت کہ آ جنینا گواہی داتگ و گوشتگ ات، ہر چیزے کہ تان اے وہدی من کرتگ، آییا منا گوشتنت۔ گڑا سامری ایسائے کرا آتکنت و دستبندیش کرت کہ آیانی کرا بمانیت۔ ایسا تان دو روچا گوں ہمایان نشت و بازینیا آییئے ہبرانی سرا ایمان آورت۔ گوں آ جنینا گوشتش، نوں ایوک و تہنا تئیی ہبرانی سرا باورمند نہ ایں، ما آییئے جندئے ہبر ہم اشکتگ انت و دلجم ایں کہ آ پہ راستی جہانئے رکینوک انت۔ دو روچا رند ایسا چہ اودا در کپت و جلیلا شت۔ ایسایا وت گوشتگ ات کہ ہچ نبیا وتی شہر و ہنکینا ازت نیست۔ بلہ وہدے جلیلا رست، مردمان پہ دلستکی وش اتک کرت، چیا کہ ائیدئے روچان آ اورشلیما اتنت و اودا آییئے کرتگیں کارش دیستگ اتنت۔ ایسا پدا جلیلئے میتگ کانایا شت، ہمودا کہ آپی شراب کرتگ اتنت۔ بادشاہئے کاردارے ہست ات کہ چکے کپرناہومئے شہرا نادراہ ات۔ وہدے آ سہیگ بوت کہ ایسا چہ یہودیہا جلیلا آتکگ، آییئے کرا آتک و دستبندی کرتی کہ کپرناہوما بیت و آییئے نادراہیں بچکا برکینیت کہ مرکیگ انت۔ ایسایا گوں آییا گوشت، شما تان معجزہ و اجبتیں نشانی مگندیت، ہچ پئیما ایمان نیاریت۔ آ مردا گوشت، او واجہ، بچکئے مرگا پیسر بیا۔ Before my child dies. ایسایا گوشت، برو، تئی چک دراہ بیت۔ آ مردا ایسائے ہبر باور کرت و وتی لوگا شت۔ انگت لوگا نرستگ ات کہ نوکراں راہئے نیاما دیست و ہالش دات۔ تئی چک دراہ بوتگ۔ آییا جست گپت، چہ وہد و دمانا گہتر بوتگ؟ آیاں گوشت، زی نیمروچا کمے رند تپا یلہ داتگ۔ پتا زانت کہ اے وہد ہما وہد ات کہ ایسایا گوشتگ ات، تئی چک دراہ بیت۔ Your son will live. گڑا آییا وت گوں لوگئے سجہیں مردماں ایسائے سرا ایمان آورت۔ چہ یہودیہا جلیلا کہ آتک، اے ایسائے دومی اجبتیں نشانی ات۔ کمے رندترا، ایسا پہ یہودیانی یک ائیدیا اورشلیما شت۔ اورشلیما یک دروازگیئے نزیکا کہ آییا پسئے دروازگا گوشنت، تلاوگے ہست انت کہ چہ پنچ گمبدا جوڑ بوتہ و آرامی زبانا آییا بیت ہسدا گوشنت۔ اودا بازیں لنگ، منڈ، کور و نادراہے وپتگ ات۔ The blind, the lame, and the paralyzed. اے مردمانی نیاما یک مردے ہست ات، 36 سال ات کہ ناجوڑ ات۔ وہدے ایسایا آ مرد وپتگیں ہالتا دیست و زانتی کہ چہ دیریگیں وہدیا نادراہ انت، گوشتی، لوٹئے وش و دراہ ببئے؟ آ نادراہ ءَ گوشت، او واجہ، وہدے آپ رمبیت و روان بیت، کسے نیست کہ منا تلاوگ ءَ دور بدنت۔ تاں من وتا برسیناں، دگرے زوتر کپ کنت۔ عیسایا گوشت، پاد آ، وتی نپاداں بزور و برو۔ آ مرد دراہ بوت، وتی نپاد و گندلی زرتنت و راہ کپت۔ He picked up his mat and started walking. آ روچ شبت ءِ روچ ات۔ پمیشکا یہودی گوں آ دراہ بوتگیں مرد ءَ گوشگ ءَ لگتاں، مروچی شبت ءِ روچ ایں، ترا وتی گندلانی زورگ و روگ ءِ حق نیست۔ پسوی دات، آ مرد ءَ کہ منا دراہ کرت گوشتی، پاد آ، وتی گندلاں بزور و برو۔ چہ آئی ءَ جستش کرت، کئیا ترا گوشتگ وتی گندلاں بزور و برو؟ بلے دراہ بوتگیں مرد ءَ نزانت آ کئے ات، چیا کہ عیسیٰ مردمانی مچی ءِ تہا چیر و اندیم بوتگ ات۔ رندا عیسایا آ مرد مزنیں پرستشگاہ ءَ دیست و گوشتی، نوں کہ دراہ بوتگئے، گناہ مکن، چوش مبیت کہ گنتریں بلاہے تئی سرا بکپیت۔ Or something worse may happen to you. آ مرد شت و گوں یہودیاں گوشتی، آ کہ منا رکینتی، عیسیٰ ات۔ یہودیاں عیسیٰ آزار رسینت، چیا کہ آئیا اے ڈولیں کار شبت ءِ روچا کرتنت۔ بلے عیسایا گوں آیاں گوشت، منی پت انگت کار کنگا انت۔ من ہم کار کناں۔ چہ اے گپاں یہودی پہ آئی ءِ کشگ ءَ تیز آستر بوتنت، چیا کہ شبت ءِ حکم ءِ پروشگ ءَ ابید آئیا ہدا ہم وتی جند ءِ پت زانت۔ اے ڈولا وتا گوں ہدایا برابری کرت۔ گڑا عیسایا گوشت، باور کنیت کہ چک وتسر ہچ کارے کرت نہ کنت۔ پت ءِ کاران گندیت و آیانی رندگیریا کنت۔ ہر کارے کہ پت کنت، چک ہم ہما کارا کنت، چیا کہ پتا چک دوست انت و ہرچی کہ وت کنت، چکا ہم سوج دنت۔ آئیا دگہ مستریں کار ہم پیش داریت، تاں شما ہیران بمانیت۔ انچش کہ پت مردگاں زندگ کنت و آیاں زند بکشیت، چک ہم ہرکسا کہ وت زندگ کنگ بلوٹیت، آئیا زندگ کنت۔ پت ہچ کسیئے سرا شور و حکمے نبریت۔ آئیا وتی دادرسیئے سجہیں اہتیار چکئے دستا داتگ انت، تاں سجہیں مردم ہما ڈولا کہ پتا عزت دئینت، چکا ہم عزت بدئینت۔ کسے کہ چکا بے عزت کنت، پتا ہم کہ آئیئے رہ دیوک انت، بے عزت کنت۔ شمارا راستین گوشاں، ہرکس منی گپاں بشکنت و منی رہ دیوکئے سرا ایمان بیاریت، نمیرانیں زندئے واہند بیت و ہچبر میاریگ نبیت۔ بزاں آ چہ مرکا رکتگ و نمیران بوتگ۔ باور کنیت، وہدے کئیت و انچش انت کہ آ وہد انو بنگیج بوتگ۔ مردگ ہدائے چکئے توارا اشکننت و ہرکس کہ بشکنت، پدا زندگ بیت۔ چیا کہ ہما ڈولا کہ پت زندمانئے سرچمگ انت، وتی چکا ہم اے واک و توانی داتگ کہ زندمانئے سرچمگ ببیت۔ دادرسیئے اہتیارے آئیئے دستا داتگ، چیا کہ انسانئے چک انت۔ چہ اشیا ہیران و ہبکہ مبیت، وہدے کئیت کہ سجہیں مردگ آئیئے توارا اشکننت و چہ وتی کبران در بنت۔ نیککار پہ نمیرانیں زندا رونت و بدکار میاریگ بئیگ و سرزنش ءِ جاگہا۔ عیسیٰ ءِ باروا گواہی۔ من وتسر کارے کرت نہ کناں۔ وتی اشکتگینانی سرا شور و حکم براں و منی دادرسی برحق ایں۔ پرچا کہ وتی دل ءِ واہگانی سرجم کنگ ءِ پدا نہ آں، وتی رہدیوک ءِ واہگانی سرجم کنگ ءِ رندا آں۔ اگاں من وتی باروا وت گواہی بدیاں، منی گواہی ءَ اعتبار و ارزشے نہ بیت، بلے دگرے ہست ایں کہ منی باروا گواہی ءَ دنت و من زاناں کہ آئی ءِ گواہی منی باروا باز پر اعتبار انت۔ شما وتی قاصد یحییٰ ءِ کرا روان داتنت و آئی ءَ ہم پہ منی راستی ءَ گواہی دات۔ مردمانی گواہی ءَ من نہ لوٹاں، پہ شمئے رکینگ ءَ اے ہبراناں گوشاں۔ یحییٰ چراگے ءِ ڈولا روک و درپشان ات۔ شمارا ہم تاں گونڈیں وہدے آئی ءِ نور ءِ چیرا شادمانی دوست بوت۔ بلے منا چہ یحییٰ ءَ مستریں شاہد است۔ ہمے کار کہ پتا منی دستا داتگ انت کہ سرجمش بکناں و منش کناں، وت منی شاہد انت کہ منا پتا روان داتگ۔ ہما پتا کہ منا روان داتگ، ہما وت منی گواہ و شاہد انت۔ شما ہچبر آ نہ دیستگ و آئی ءِ توار نہ اشکتگ۔ آئی ءِ ہبراں شمئے دلا جاہ نیست، چیا کہ شما آئی ءِ روان داتگین ءِ سرا باور نہ کنیت۔ پاکیں کتاباں پٹ و پول کنیت و وانیت، ہیال کنیت کہ آیانی تہا نمیرانیں زند ہست انت۔ بلے ہمے پاکیں کتاب پہ من گواہی ءَ دئینت۔ شما نہ لوٹیت منی کرا بیایت کہ شمارا ابدمانیں زند بدیاں۔ من مردمانی داتگیں شان و شرپ ءَ نزوراں۔ من شمارا جاہ کاراں و زاناں کہ ہدائے مہر شمئے دلا نیست انت۔ من پہ وتی پتئے ناما آتکگاں و شما منا نہ منیت، بلے اگاں کسے وت سر بیت، آئیا منیت و وش اتک کنیت۔ شما چہ یکدگرا مزنی و عزت زوریت و آ عزت کہ چہ ہدائے نیمگا کیت، آئیئے شوہازا نہ ایت۔ گڑا چون ایمان آورت کنیت؟ گمان مکنیت کہ من پتئے دیما شمارا میاریگ کناں۔ دگرے، بزاں ہما موسیٰ کہ چہ آئیا امیتوار ایت، آ شمارا میاریگ کنت۔ اگاں شمارا پہ موسایا باور بوتیں، پہ من ہم ایمان آورت، چیا کہ آئیا منی باروا نبشتگ۔ بلے وہدے شمارا آئی ءِ نبشتگینانی سرا ایمان نیست، منی ہبراں چون باور کنیت؟